مختصر چند منٹ دی حاضری ہے، او وی تساں اللہ دے فضل و کرم نال تقریراں سݨدے رہے۔ کئی کئی ماشاءاللہ وݙے وݙے خطیب، علماء، قراء، مفتیان اسلام، علماء، مشائخ، ادنے جیہے طالب علمان، مختصر گفتگو دا مقصد ہے کہ آئے ہوئے بندہ ساری جماعت پوری کرے، شام ݙیہاڑی نہ ملے، تے گھر وچ اٹا لوݨ مرچ بھی نہ ہو۔ تو بس دسو، پورا گھر میں قدم کردے ہیں۔ تے اگر اساں اتنا مزدوری پر کریندے ہیں، تے شام کوں جیڑھے ویلے ساݙی شام زندگی دی تھیوݨی ہے، تے اوں ویلے پتہ لڳے کہ ساݙے کول نامہ اعمال وچ کجھ شے کوئی نہیں۔ اور دسو اوں گھر وچ کیویں آباد؟ اللہ سوہݨے فرمایا، وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ ایک واحد جگہ ہے جس میرے رب نے کتھائیں موقع ہے فرشتے دے ذریعے اللہ نے فرمایا، کتھائیں کوئی موقع ہے اللہ نے نیک بندے دے ذریعے وصیت نصیحت فرمائی ہے، لیکن جیڑھے جنتیاں دی باری آئی ہے نا، جنتی بھی او جنتی جنہاں جتھ مرضی اللہ دے نال زندگی گزاری ہے، جیڑھے انہاں دی موت آئی ہے، میدان محشر لڳے، انہاں کوں پہلے نہیں آکھیا جنت وچ ونڄو، بلکہ رب العالمین خود فرمائے، وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ فرمائے، جنتیو، تساں جنت وچ ونڄو، ایویں نہیں داخل فرماوݨا، بلکہ اوپر فرشتیاں کوں فرماوݨا ہے کہ میرے او بندے آندے پئے ہن، جنہاں رات ݙینہہ میں رب دی رضا وچ گزارے ہن، لیل و نہار، صبح و شام، اٹھݨ ٻہݨ، کھاوݨ پیوݨ، ٻولݨ الاوݨ، میری مرضی دے مطابق ہئی۔ اے فرشتیو، تساں میری جیڑھا ہے، لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ او جماعت ہے جنہاں رب دی ہک سیکنڈ دی نافرمانی نہیں کیتی۔ اڄ آندا میرا بندہ کیڑھے پرواز وچ؟ بس چہرہ بھی نہ بݨاؤں گا، رب کوں راضی بھی نہ کروں گا۔ اڄ ایم ایل اے کوں اساں راضی کرݨ واسطے ہر ویلے کوشش کریندے ہیں۔ اوندے دفتر وچ پڄدے ہیں، اوندے حلقے وچ پڄدے ہیں، اڳوں پچھوں تھیندے ہیں۔ ایم ایل اے دی اکھ کتنی نہیں، ایم ایل اے دی سوچ کتنی نہیں۔ لیکن میرا رب تاں فرمیندے، میں تاں تہاݙے دلاں وچ بھیت ڄاݨداں۔ دوستو، یہ موت آوݨی ہے، وقت اجل آوݨا ہے۔ رب کوں ہر ایک نے لبیک آکھݨا ہے، لیکن رب دے بندے بݨ کے رہو ہا، رب کوں راضی کرو ہا۔ یہ حدیث پاک جیڑھی پڑھی ہے، دعائے جنازہ بھی ہے۔ کئی لوگ ایسے ہیں، وہ آہدن کہ نہیں، جنازے توں بعد دعا نہ ہووے، جنازے توں بعد دعا نہ ہووے۔ آواز ہووے، لیکن انہاں واسطے جیڑھے اپݨے ہن۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا۔ اللہ، جیڑھے ساݙے مر ڳئے، اساں انہاں واسطے دعا کریندے ہیں۔ جیڑھے دعا دے ہن کوئی نہ، او ساݙے ہن۔ سمجھ آئی کہ کوئی نہ؟ دعا منگݨی ہے۔ موئے کوں زیادہ لوڑ ہے، نیکیاں اڳاں پڄݨیاں ہن، ایصال ثواب اڳاں پڄݨے ہن۔ تہاݙے حج، عمرے، روزے، زکاتاں دے ثواب شاید کہیں گناہ دی وجہ توں مک ونڄن، لیکن بھرا ہتھ چاوے، رب بھرا دے ہتھ نہیں چکے گا۔ میرے رب نے فرمایا، ان رب، میرے رسول نے فرمایا، ان ربکم حیی کریم یستحیی من عبدہ اذا رفع الیہ ان یردہما صفرا۔ میرے رب نے فرمایا، حدیث قدسی ہے کہ بندہ میرے بارگاہ وچ ہتھ دے بعد میں دعا پہلے پڑھوں۔ حدیث پاک کے 11 بجے ختم پڑھنے، کوشش تو زیادہ ہے، لیکن مختصر، اللهم اغفر لي جميعا۔ شاید ترجمہ ہی نہ آندا ہووے۔ اللهم اغفر لي جميعا۔ بندہ رب دی بارگاہ دعا کریندا ہے، اللہ توں سارے زندیاں کوں بخش ݙے۔ مراد ہے، سارے زندیاں کوں بخش ݙے۔ اے جنازے دی دعا ہے۔ پنج وقت دی نماز دے ویلے مکیندے، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين، اللہ میری بھی بخشش فرما، اماں بابے دی بھی بخشش فرما، اللہ میرے مسلمان بھیݨ بھرا دی بخشش فرما۔ تو ہر نماز وچ تو دعا کرے، اللهم اغفر لي سيدنا، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين۔ تو نماز وچ دعا کرے مومن بھرا واسطے۔ دل کتنا پاک ہے۔ دعا کرݨا ہے۔ میرے رسول نے فرمایا، إن الله تعالى لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم ولكن ينظر إلى قلوبكم وإلى أعمالكم۔ میرے رسول نے فرمایا، رب نہ تہاݙی صورتاں کوں ݙیہدے، نہ تہاݙے مالاں کوں ݙیہدے، اگر ݙیہدے تہاݙے دل، تہاݙے اعمالاں کوں۔ قرآن دعا کرݨ، دل وچ بغض ہووے، آویں دعا کرݨ، دل وچ نفرت ہووے، آویں دعا کرݨ، دل وچ منافقت ہووے۔ بس ݙس توں رب نال دھوکا کریندا پئیں، توں بھرا نال کریندا پئیں، اپݨے نال کریندا پئیں، یا بس توں لوکاں انہاں نال کریندا پئیں جنہاں کوں توں منہ ݙکھاوݨ ہے۔ اللهم اغفر لي جميعا۔ اللہ سارے زندیاں دے گناہ بخش ݙے۔ جنازہ پڑھا، نماز پڑھی، دروازے دے ٻاہروں ڳیا، سب توں پہلے ایسے ہی فلانے دی ڳالھ سݨی۔ یا توں اپݨی تے ݙیکھے ہا، میں کتنا چنڳا ہاں۔ اپݨے کردار کوں نہ ݙیکھے ہا۔ ہک چھوٹا جیہا واقعہ ہک بزرگ نے لکھیا۔ فرمایا، میں بازار وچ ولدا ہم، ہک بندے نے صدا لاوݨ شروع کر ݙتی، لوگو، جیڑھا بندہ میکوں ݙیکھ گھنسی، او کہیں نال زیادتی نہ کریسی۔ کیا نہ کریسی؟ زیادتی نہ کریسی۔ بزرگ نیک ہن، اللہ والے ہن۔ انہاں آکھیا، بابا جی، پچھوں سہی، ایندا کردار کیڑھا ایہو جیہا ہئی، جیڑھا اے آہدا پئے، جیڑھا میکوں ݙیکھ گھنسی، او کہیں نال زیادتی نہ کریسی، ایݙا وݙا جرم ہے۔ روکو سی لالا بھائی، پتر جیویں عمر دا تقاضا ہئی۔ فرمایا، بابا ݙسیں ہا، تیں کیڑھا ظلم کیتے؟ تیں کیڑھی زیادتی کیتی ہے؟ بندہ آکھے، میں سرکاری ملازم ہاں۔ کیا ہاں؟ سرکاری ملازم ہاں۔ اللہ کرے ساݙی سردار ہی ٹھیک، ملازم ہی ٹھیک۔ اگر ٹھیک ہے، اللہ انہاں کوں مزید عزت عطا فرماوے۔ اگر ٹھیک نہیں، تاں رب ڈانگا نہیں مریندا، عبرت سبق بݨا ݙیندا۔ میں سرکاری ملازم ہاں۔ دریا کنارے دیاں بندے مچھی پکڑی ہے، میری جیب وچ پیسے ہن۔ میں آکھیا، اے مچھی وچینے؟ پہلے آکھے مفت ݙینے، میں آکھے کوئی نہ۔ وچینے؟ میں آکھے کوئی نہ۔ آکھے میں ڄاݨدے؟ میں آکھے کوئی نہ۔ میں سرکاری ملازم ہاں۔ میں آکھے بابا، ہیں تاں تنخواہ تے سرکار ݙیندی ہے، میں تیرا کجھ نہیں لڳدا۔ توں چھک گھدی مچھی۔ میں آکھیا، اگر توں زبان کھولی ہوئی ساری زندگی واسطے، کانے شیر پھڑ تے مر ویسے، ٻاہر نہ نکلسے۔ بندے آکھو، میں تھاݨے نہیں آندا، میں رب دی بارگاہ وچ التجا کروں۔ غریب تے مظلوم دی بد دعا کرے، دھیاں بھیݨ دی بد دعا کرے، اماں بابے دی بد دعا کرے۔ اوندی بد دعا کرو تے کوئی کہ میں مچھی پکڑی، میرے سامݨے اللہ پاک آ، جیڑھے حق نال توں میرے نال ظلم کیتے نا، اللہ ایں حق کوں ختم کر۔ اللہ ایں حق، اڄ میرے نال ظلم کیتے، اڄ توں بعد کہیں غریب نال ظلم نہ کر۔ اڄ میری مچھی تے ہے، میرے نال ظلم کرے۔ او آہدے میں سݨدا ڳیا، مچھی زندہ ہئی، پکڑی ڳیا، جیویں میں ہتھ وچ پکڑی ڳیا، ایویں میرے انگوٹھے تے مچھی نے چک پاتے، ایندا درد لڳے، اتنا زخم تھئے کہ ڈاکٹر کول ڳیا، او آکھے کٹیجݨا پوسی، او زہر ودھدا ڳئے، ودھدا ڳئے، ہتھ میرے سارے کٹیج ڳئے، لیکن زخم نہیں مُکا، ہک بندہ رکھی دے، او آکھے کہ کئی بیماری کتھوں آ ڳئی؟ سبق پچھے کرو۔ اگر کوئی تنگی تکلیف دے ݙینہہ آ ونڄے نا، رب دی ناراضگی دا سبب کوئی بݨے، غور کر کہ رب ناراض کیڑھی وجہ توں۔ نماز نہ پڑھدا رب ہوا نہیں روکی، نماز نہ پڑھدا رب روزی نہیں روکی، نماز نہ پڑھدا رب نے اکھیں دی بینائی نہیں کیتی، نماز نہ پڑھدا اللہ کناں دی سماعت نہیں کیتی، نماز نہ پڑھدا اللہ دل نہیں کیتے، نماز نہ پڑھدا اللہ زبان نہیں کیتی۔ اگر کوئی شے کیتی سی تاں بس غور کر کہ تو سبب کیا ہے۔ واقعہ کیا ہے؟ او آکھے میرے نال او زہر کھادا کھادا، سارا ہتھ نکل ڳئے۔ ہم بزرگ نے آکھا، ایک ول ہݨ معاف کریسی، ونڄ کے معافی منگ۔ اوئے۔ بندہ لڳدا لڳدا کنارے آیا۔ شکل و صورت، قد قامت، قوم ذات جیویں ہئی، پہنچ ڳیا۔ او بندہ مسجد دے دروازے وچ نکلدا پیا ہئی، نماز پڑھ کے نکلدا پیا ہئی۔ ٻاہر نکلا، بھیا میکوں پہچاݨے؟ آکھے میں تیکوں نہیں پہچاݨیا۔ آکھے میں فلانا بندہ ہاں، میں فلانا علاقے، تیرے کول مرضی ہمی۔ آکھے بالکل یاد ہے۔ آکھے تیں بددعا کیتی ہے۔ آکھے میکوں اڄ وی او لفظ یاد ہے۔ آکھے ول توں لگا کیا؟ آکھے تیری بددعا دا نتیجہ ہے میرے اے حال ہے۔ او بندہ دیکھ پئی، آکھے لالا میں اللہ واسطے معاف کرے ہاں، میں تیرے کول معافی منگدا ہاں کہ دیکھ میری بددعا لڳی ہے، تیرا ہتھ نکل چکا ہے، تیرا ہتھ کٹی ڳیا ہے۔ 15,000 دینار اوندے کول ہن، او آکھا، اے میرے بھراوا، ایکوں گھن گھن، توں میکوں معاف کر۔ اللہ نے تیکوں جیڑھی نعمت ݙتی ہے، او پھر کیتی ہے۔ میں وی رب دی بارگاہ وچ دعا وی کریندا، توبہ وی کریندا ہاں۔ اڄ توں بعد میں خیر واسطے دعا نہ کریندا۔ دوستو، ایک قرآنیاں محفل میلاد وقت تھی ڳئے، کتے تھی ڳئے۔ ایک منٹ، آپ میلاد منیندے ہیں نا، نیت کیا ہے؟ رسول راضی تھی۔ یعنی اللہ کے رسول نے راضی تھی۔ اگر تساں آکھو نہیں اچھی ڳالھ ہے، جیویں اڄ کل سب بڑے بڑے لوگ ہیں، لوگ اس بات کی بہت ساری واہ واہ تھی ڳئی۔ نہ بھی کرو تو بات کرو۔ ہک گلاس پاݨی دا رکھ تے دعا چا منگو، ختم نہ پڑھو، ایہدا ہی ثواب تو نصیب ہو ڳیا۔ رزق حلال، اگر حلال کوئی 100 دیگاں پکا کے، بلکہ او 100 دیگاں نہیں سنا۔ توں میلاد کریں، توں میلاد کریں، انہاں لوکاں کوں آکھ کے جنہاں دے منہ تے داڑھی نہ ہووے، نماز نہ پڑھدے ہوون، نیک نہ ہوون، تے واہ واہ دے بلے بلے آویں، پیسے گھنن، پیسے مکاون، دین ویچن، نعتاں ویچن، عاشق رسول بݨن، عشق رسول دا انہاں دے چہرے تے کرنا آیا۔ اگر عالم ہے، مفتی بعد دلائل نہ آیا، اب سمجھ ڳئے کہ دیندار نہیں، بلکہ ایہدا کاروباری ہے۔ توں نماز پڑھ، حضور دا میلاد نور پاک پڑھ، مسجد کوں آباد کر، گھر وچ ٻالاں کوں نیک بݨا، بیوی ٻچیاں کوں پردے دا حکم ݙے، رزق حلال کھا، رزق حلال کما، ٻالاں دی تربیت اچھی کر، دین دے نیڑے کر، پر توں سمجھدے کہ توں رسول صلی اللہ علیہ وسلم کوں راضی کر۔ اگر رب کوں راضی میلاد کروا ݙتی، لیکن تیں دا دل دکھائے، تیں غریب آکھے نوں میں ٹائم ݙے جا، سدھا ݙے تے ساری عمل کروا۔ تیں غریب دا زیادتی کیتی، میرے نبی دا او ہے، تے فرمایا کہ المسلم من سلم المسلمون من لسانه ويده۔ مسلمان او ہے جیڑھا ݙوجھے مسلمان کوں نہ زبان نال تکلیف ݙیوے، نہ ہتھ نال تکلیف ݙیوے، نہ اکھ نال تکلیف ݙیوے، نہ ٻولݨ نال ہووے، نہ اٹھݨ ٻہݨ نال ہووے۔ جیکر توں ایں منزل دا، ایں مقام تے مسلمان بݨ ڳئیں، سمجھ من کہ توں حقیقی طور تے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، توں حقیقی مسلمان بݨ ڳئیں۔ اللہ سوہݨا تہاݙا میرا آیا قبول فرماوے۔ اللہ بی بی صاحبہ دی فرماوے۔